بله، این همان автомашини Mercedes-Benz C-Class می باشد که نصیب غالب عکس رشد همکاری در سال 2016 شد. این نوبت автомашини مذکور از شهر خوجند عزیزه الیزاده که حالا در جماعت حیدر عثمانوی محلی شیخ بوران زندگی می کند برد کرده است. امروز سردار شعبه عملیات بانک اسخط اکبر نظرов در وضعیت تنتنوی کلید автомашини Mercedes-Benz C-Class را به نفر غالب تقدیم کرد. سنه 16 و 21 اکتبر برای عزیزه و همسرش یکی از روزهای خاطرمان فراموش نشونده است، زیرا از بین 7437 کوپونی که میزاجان انتقال پولی ولایت سوخت در عکس اشتراک نموده است، برابر 2 نفر دیگر کوپون عزیزه نیز برد کرده است. عزیزه همگی با گرفتن 2 کوپون این автомашин را صاحبی کرد. خوشتامنم از فدراسیون روسیه به من 2 مرتبه 15,000 روبل روسی انتقال نمودند و من آن را از بانک اسخط دسترس نموده رایگان صاحب کوپون شدم، بیان داشت عزیزه. خوشتامنم از فدراسیون روسیه به من 2 مرتبه پول رای کردند و من نصیب 2 کوپون شدم و در اکسیه غالبیت نسبی من شد. این عکس سال سیوم است که از طرف بانک اسخط گذرانده می شود. امسال عکسی مذکور از سنه 1 ایون آغاز گردید و 30 سپتامبر به آخر رسید، یعنی 4 ماه ادامه کرد. در آخر هر ماه عکسی نتیجه گیری کرده شد. تحفه اساسی یعنی автомашини Mercedes-Benz C-Class سنه 16 اکتبر طریق گذراندن بازی صاحبان خود را دریافت کرد که یکی از آنها عزیزه می باشد. ما دوام 4 سال است که میزاجان بانک اسخط هستیم. اصلا من باوری نداشتم که در این عکس غالب می شویم و این автомашин به همسری من نصیب می کند، می گوید همسری عزیزه. وقتی که ما از آینه نیلگون رفتی بازی را تماشا کردی ساده بودیم، انتظاری بودیم که برد نصیبی کی میگردد. کوپون ما غالب برآمد و ما به همین بانک اسخط مینداری خود را بیان میکنیم. به همگان هم میگویم که اشتراک کنند، برد کنند. اکسیه در 3 منطقه گذرانده شده است: شهر دوشنبه و ناحیه‌های تابع مرکز، ولایت سوخت و ختلان و 23 نفر میزاجان فعال که از همه حجم کلان انتقال پولی را قبول نمودند تحفه‌های پولی به مقدار 2000 سومانی تقدیم کرده شده است. هفته آینده ما باز به 2 نفر غالبان اکسیه که از یکی از آنها از ناحیه 5 ولایت ختلان میباشند، دیگر از ناحیه شهرنوی ناحیه تابع مرکز میباشند، کلید автомашин را خواهیم سپرد. همه غالبان عکس رو که در این عکس رشد همکاری 2016 اشتراک کردند بار دیگر از نام بانک اسخط صمیمانه تبریک و مبارکباد میگوییم و باوری و اعتماد کامل داریم که همه میزاجان بانک اسخط همکاریشان را با ما ادامه میدهند و من بعد نیست در چنین عکس‌ها من بعد نیست از خدمت رسانی های بانک اسخط استفاده نموده صاحب مکافات‌های کلان میگردند. برای ماندنی بهبودی هر یک میزاج سرچشمه فعالیت بانک به حساب می رود، زیرا موفقیت میزاج این دستاورد اساسی بانک است. ما نیز عزیزه را با این گونه غالبیت تبریک می گوییم. این طالع بلند او بوده است که صاحب مرسدس بنز C-Class شد. رخسار ددابایوه، خیرالله خوجاєв، ازیه. طریق گذراندن بازی صاحبان خود را دریافت کرد که یکی از آنها عزیزه می باشد. ما دوام 4 سال است که میزاجان بانک اسخط هستیم. اصلا من باوری نداشتم که در این عکس غالب می شویم و این автомашин به همسری من نصیب می کند، می گوید همسری عزیزه. وقتی که ما از آینه نیلگون رفتی بازی را تماشا کردی ساده بودیم، انتظاری بودیم که برد نصیبی کی میگردد. کوپون ما غالب برآمد و ما به همین بانک اسخط مینداری خود را بیان. فدراسیون روسیه به من 2 مرتبه پول رای کردند و من نصیب 2 کوپون شدم و در اکسیه غالبیت نسبی من شد. این عکس سال سیوم است که از طرف بانک اسخط گذرانده می شود. امسال عکسی مذکور از سنه 1 ایون آغاز گردید و 30 سپتامبر به آخر رسید، یعنی 4 ماه ادامه کرد. در آخر هر ماه عکسی نتیجه گیری کرده شد. تحفه اساسی یعنی автомашини Mercedes-Benz C-Class سنه 16 اکتبر. بله، این همان автомашини Mercedes-Benz C-Class می باشد که نصیب غالب عکس رشد همکاری در سال 2016 شد.
این نوبت автомашини мазкурро аз шаҳри Хуҷанд Азиза Ализода ки ҳоло дар ҷамоати Ҳайдар Усмонови маҳаллии Шайхбурон зиндагӣ мекунад, бурд кардааст. Имрӯз сардори шӯъбаи амалиёти бонки Эсхата Акбар Назаров дар вазъияти тантанавӣ калиди автомашинии Mercedes-Benz Е-классро ба нафари ғолиб тақдим кард. Санаи 16 ва 21 октябр барои Азиза ва ҳамсараш яке аз рӯзҳои ҳам мегӯям ки иштирок кунанд, бурд кунанд. аксия дар се минтақа гузаронида шудааст: шаҳри Душанбе ва ноҳияҳои тобеи марказ, вилояти Суғд ва Хатлон. Ба 23 нафар мизоҷони фаъол, ки аз ҳама ҳаҷми калони интиқоли пулиро қабул намуданд, тӯҳфаҳои пулӣ ба миқдори 2000 сомонӣ тақдим карда шудааст. ҳафтаи оянда мо боз ба 2 нафар ғолибони аксия, ки яке аз онҳо аз ноҳияи панҷи вилояти Хатлон мебошанд, дигар аз ноҳияи шаҳри нави ноҳияи тобеи марказ. хотирмон фаромӯш нашаванда аст, зеро аз байни 743,437 купоне ки мизоҷони интиқоли пулии вилояти Суғд дар аксия иштирок намудааст, баробари 2 нафари дигар купони Азиза низ бурд кардааст. Азиза ҳамагӣ бо гирифтани 2 купон ин автомашинро соҳибӣ кард. Хуштоманам аз Федератсияи Русия ба ман 2 маротиба 15,000 рубли русӣ интиқол намуданд ва ман онро аз бонки Эсхата дастрас намуда ройгон соҳиби купон шудам, баён дошт Азиза.